سلام كما يتوعلو كبرات تخطاتلتي فنو ايري تي في نلومي عسرتن حاسقة رستلالو زينا ومستنادو حيزنا لكم كريمنا لنا نمكتال لكم بخبر زعدم الشام تولدي بغنتاتو كفلم برزنتي سياسة المينستر قدات وصعي السعودية تقبلوا الزراريبهم لعلو هايلوخ إيرترا لومينا بديس آبا جيشو هاقراو فيستيفال كتشن عصر شمونتن كاب 31 نحسك ساب شمونت مسكرم ككايد بريزيدنت كان تشاينا نهاجرو تقبرو زلا دقه في كتابان معبالن قسقاس لعل تراي صوت كم زل حبيروم امريكا تفراوي حايلي تسميه مبل شرشاي ጨንፈር حيلታት ንክልኻልክ ምስርት ወጥቲና ኣብ መንጎ ቻይናን ቤላሩስን ስምዕ ካብ ቪዛ ነፃ ዝኾነ ምብፃሕ ዜጋታት ይውራው ሚኒስተር ጉዳያት ወፃኢ ንግስነት ስዑድ ዓረብ ዓድል አልጁቤር ትማሊ 9 ነሐሰ ኣብ ኤርትራ ናይ ስራሕ መብፃሕ ፈፂሞም ምስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ድማ ኣብ ምድንፋዕ ክልታው ዝምድና ዘተኮረ ዘተ ኣካይዱም ሙሉ ትሕዝቱ ብመልክዕ ፀብጻብ ተዳሊሎ ገረ መስቀል ገረዝ ገሄር ከቅርበዩ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ትማሊ 9 ነሐሰ ኣብ ኤርትራ ናይ ሓደ መዓልቲ ናይ ስራሕ መብፃሕ ንዝፈፀመ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ንግስነት ስዑድ ዓረብ ዓድል አልጁቤር ኣብ ምድንፋዕ ክልታው ዝምድናን ዞባዊ ምዕባለታትን ዘተኮረ ዘተ ኣካይዶ ኣብዚ ኣብ ቤተ መንግስቲ ዝተኻየደ ርክብ ሚኒስተር ዓድል አልጁቤር ኣብ ምዕዛዝ ታሪኻውን ሕውነታውን ዝምድናታት ኤርትራን ስዑድያን ዘተኮረ መልእኽቲ ሰናይ ምንየት ንጉስ ሳልማን ቢን ዓብደልዓዚዝ ናብ ፕሬዚደንት ኢሳያስ ድሕሪ ምብፃሕ ሃገሩ ነዚ ዱልዱል ሰረት ዘለዎ ክልታዊ ዝምድና ኣብ ዝተፈላለዩ መዳያት ብፍላይ ድማ ኣብ ወፍርን ንግድን ናብ ዝበረኸ ደረጃ ከብ ንምባሉ ዘለዎ ኣድልየትን ድልውነትን ኣረጋጊጹ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ቦገኖ ምምዕባል ታሪኻዊ ዝምድናታት ኤርትራን ስዑድያን ካብ ክልቲአን ሃገራት ዝሓልፍ ረብሓታት ስለ ዘለዎ ቁርብነት ኤርትራ ድሕሪ ምርግጋጽ ምዕባይ ተራ ስዑድያን ጸጥታን ርግኣትን ናይ ዞባ ኣዝዩ ኣገዳሲ ከም ዝኾነ ገሊጹ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ንግስነት ስዑድ ዓረብ ዓድል አልጁቤር ንኢሪና ብዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ስዑድያን ኤርትራን ኣብ ርእስቲ ኣብ ዝተፈላለዩ መዳያት ብቐንዱ ድማ ኣብ ወፍሪ ንግድ ጸጥታን ቃልሲ አንጻር ሽበራን ዘለዎን ሽርክነት ኣብ ቀዳምነታተንን ዕላማታተንን እውን ተመሳሳልነትን ውህደትን ከም ዘለዎን ብምሕባር ኣብ መንጎ መራሕተንን ላዕለዎት ሰበስልጣንን ዝግበር ምብፅሕን ናይ ምምኻር መድረኻትን ነዚ ዘሕይልን ቁኑዕ ኣንፈት ዘትሕዝን ከም ዝኾነ ሓቢሩ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ዝምድና ታሪኻዊ እዩ ነዚ ኣብ መንጎ ክልቲአን ኣሕዋት ጎረባብትን መሻርክትን ሃገራት ዘሎ ዝምድና ንምዕዛዝ ድማ ኣበርቲዕና ንሰርሕ ኣለና ከምኡውን ንክልቲአን ሃገራት ኣብ ዘርብሕ ጽላታት ብሓፈሻ ኣብ ወፍሪ ንግዲ ልምዓት ጸጥታ ዞባ ቀይሕ ባሕርን ካልእን ድማ ብፍላይ ብሓባር ንምስራሕ መደባት ኣሎም በዚ ምኽንያት እዚ ዑደት እዚ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ንዝተበፅሐ ስምዓት ንምዕዛዝን ንምድንፋዕን ዝካየድ ዘሎ ስራሓት ናይ ምቕጻል ዕድል ዝፈጥር እዩ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ዓድል አልጁቤር ትማሊ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ኣስመራ ኣብ ዝኣተወሉ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣቶ ዑስማን ሳልሕን ኣብ መኻሪ ፕሬዚደንት ኣቶ የማነ ገብረኣብን ኣብ ኣህጉራዊ ምዕርፎ ነፈርቲ ኣስመራ ተቐቢሎምዎም ምስ ሚኒስተር ዓድል አልጁቤር ኣብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ስቴት ሚኒስተር ንጉዳያት ሃገራት ኣፍሪቃ ኣሕመድ ዓብድልዓዚዝ ቃጣን ዝርከቦም ሰበስልጣን ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ መፅኦም ነይሮም ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ንጉስ ሳልማን ቢን ዓብድልዓዚዝ ብዝገበረሉ ዕድመ መሰረት ብ23 ሐምለ በሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣቶ ዑስማን ሳልሕን ኣብ መኻሪ ፕሬዚደንት ኣቶ የማነ ገብረኣብን ዝቆመ ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ድማ ብ5 ነሐሰ ኣብ ስዑድያ ናይ ስራሕ ምብፃሕ ምክያዶም ይዝከር መንግስቲ ኤርትራ መንግስቲ ካናዳ ምእንቲ ካል አጀንዳታቱ ኢሉ ብዛዕባ ንግስነት ስዑድያን ዘውጾ ኢ ሓላፍነታዊ መግለጺ ኮኒኑ ሚኒስትሪ ዜና ዘውጾ መግለጺ ይስዕብ መግለጺ መንግስቲ ኤርትራ ነቲ መንግስቲ ካናዳ ምእንቲ ካል አጀንዳታቱ ኢሉ ብዛዕባ ንግስነት ስዑድያ ዘውጾ ኢ ሓላፍነታዊ ናይ ንዕቀት ምትኻተኸን تهديدن إن خننا نمنجست السعود عرب منتي لعلاونته ترى زي كونه منتي كبرت لعلنا أهجروا حقي زجبة أسقمتي كوسد يتوع منستر زينا أسمرة شعبتنا حسخل تشحن عسر شمانتنا بمنستر قدات وصعي أتو عثمان صالحن أما خاري بريزيدنت أتو يمان جبرابن زقمة العلوي الأخ إيرترا لومي عربي عسر تنحسه بساعات قدم قطري نابد ديس آبا جيشوم
ላዕለዋይ ልኡኽ ኤርትራ ኣብ ዝዑደቱ መልእኽቲ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ናብ ቀዳማይ ሚኒስተር ፌደራላዊት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኢትዮጵያ ዶክተር አብይ አሕመድ ከብጽሕ እዩ ብዘይካዚ ኣብ ገስጋስ ተግባር ናይቲ ብትሽዓተ ሓምለ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኣብ ኣስመራ ዝተበጽሐ ሓባራዊ ኣዋጅ ሰላምን ምሕዝነትን ካልእ ሓበራዊ ኣገዳስነት ዘለዎ ጉዳያትን ክዝትዩ ሃገራዊ ፌስቲቫል 2018 ካብ 31 ነሓሰ ክሳብ 8 መስከረም ክካየድ እዩ ጋዜጠኛና ሃብቶም ፍረዝጊ ንኮሚሽነር ባህልን ስፖርትን አምባሳደር ዘመደ ተኽለ አዘራሪብ ዘዳለው ዜናው ጸብጻብ ሳምሶን ኃይለ ቀርቦ እዩ ሃገራዊ ፌስቲቫል 2018 ሰላም ንዘላqa ዕቤት ብዝብል ቴማ ካብ 31 ነሓሰ ክሳብ 8 መስከረም ኣብ ቀጽሪ ኤክስፖ ኣስመራ ክካየድ እዩ ኮሚሽነር ባህልን ስፖርትን አምባሳደር ዘመደ ተኽለ ንማዕከና ዜና ውሽጢ ሃገር ኣብ ዝሃቦ መግለጺ ሃገራዊ ፌስቲቫል ንህሉ መድረኽ ከም ዘንጸባርቕ ንምግባሩ ከም ዝስራሕ ጠቂሱ በዚ መንጽር ናይ ሎሚ ዓመት ፌስቲቫል እውን ኣቲናየር ዘለና ተስፉ መድረኽ ሰላም ከም ዘንጸባርቕ ገሊጾም ዝኾነ ፌስቲቫል ክግበር ከሎ ተሓፈሻዊ ትሕዝቱ ፍልጥ እኳ እንተኾነ ኣበየናይ መድረኽ ይካየድ ኣሎ ከዓ ኣገዳሲ እዩ ስለዚ እዚ ሕጂ ኣቲናዮ ዘለና መድረኽ ናይ ሰላም ስለዚ ካብቲ ቴምኡ ጀሚሩ እዚ መድረኽ እዚ ሒዙ እቲ ሓፈሻዊ ነጥበታት ግን ባህላዊ ነጥበታት ድዩ ተራ ዞባታት ድዩ ተኻፋልነት ዞባታት ድዩ ስነ ጥበባዊ ውድድራት ድዩ ዝተፈላለዩ ዲስፕሊንስ ናይ ስነ ጥበብ ማለት እዩ እዚ ኩሉ ዘጠቃለለ ሒዙ ይቀርብ ማለት እዩ ሃገራዊ ፌስቲቫልና መርአያ ሃገራዊ ሓድነትና መሰሰኒ ባህልናን ዓቃቢ መንነትናን እዩ ዝበለ አምባሳደር ዘመደ ብሄራትና ጽባቂአን ዘጉልሓሉ መድረኽ ስለ ዝኾነ ከምቲ ልሙድ ቁሸት መነባብሮ ድኮና ያታው አባይቲ ያታው ትልሂትን መሳርሕታት ሙዚቃን ከምኡን ምርኢት ቅርስታትን ከቀርቡ ምዃኖም አብሪሆም አምባሳደር ዘመደ ስዒቡ ስነ ጥበበኛታት ስራሓቶም ከቀርቡ ባይታ ምጥጣሕውን እቲ ካልእ ገጽ ናይቲ ፌስቲቫል ምዃኑ በዚ ድማ ዝተፈላለዩ ስነ ጥበባዊ መሰናዶታት ከም ዝቀርቡ ብምግላጽ ምስ ተኣታትዩ ዘሎ መድረኽ ሰላም እውን ካብ ኢትዮጵያ ዝመጹ ስነ ጥበበኛታት ይኹኑ ነጋድያን ክሳተፉ ትጽቢት ከም ዝግበር ሓቢሮም ኣብዚ ፌስቲቫላት ዓዲምና ንምጽኦም ኣይነበረን ምዝኾነ ግን ከምቲ እዚ ሕጂ መድረኽ ዘለዎ እቲ ናይ ሰላም መድረኽ ንምባል ወይ ድማ ንኸምኡ ንጽውዖ ዘለና ዘእዋንዚ እቲ ሰላም ምስ ኢትዮጵያ ተበጺሑ ዘሎ ማለት እዩ ስለዚ በዝገባብ ዝንዕኡ ዝያዳ ንምግባር ንዚ ሰላም ዝያዳ ንምንጽብራቕ ናይ ኢትዮጵያ ባህልታት ወይ ናይ ባህሊ ጉጅለታት ክመጹ ትጽቢት ኣሎ ስለዚ ተሓድሽ ተሓዋሲ ዝኸውን ኣብዚ ዓበይቲ መደባት ፌስቲቫልና እዚ ሓድሽ መደባት ዝተሓወሶ ምምጻእ ናይ ኢትዮጵያውያን ጉጅለ ባህልታት ወይ ከም ዓይነት ጉጅለታት እዩ ኸበለኸል ናይ ሎሚ ዓመት ምርኢት ምህዞን ሰንዓን ብኣወዳድብኡን ትሕዝትኡን ፍሉይነት ከም ዘለዎ ብምጥቃስ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ኣብ ሳዋ ኣብ ዝተኻየደ ፌስቲቫል መንእሰያት ዝተመርጹ 30 ውፅኢት ምህዞን ሰንዓን ከም ዝቐርቡ ብሪሆም እቲ ብሳዋ ዝቐረበ ካብኡ 30 ዝኸውን ዕብይ ዝበለ ተመሪጹ ንምርኢት ክቐርብ እዩ እዚ ዝተመርጸ 30 ናቱ ንነፍስ ወከፉ ባጀት ወፂእዎ ከዓቢ ከም ዝኽእል ምግባር ብማቴሪያል ድዩ ዝዓቢ በቲ ነቲ ዝገብሮ ዘሎ ውልቀ ሰብ ከተባብዕ ብዝኽእል መገዲ ኮታስ ቀሰይሉ ናብቲ ዝሓሸ ደረጃ ንኽበፅሕ ክኽእል ብቁሩብ ጥዑያትን ከዓ ወሲድካ ንመስራሕ ዝዓለበ እዩ ሕጂ ንገብሮ ማለት እዩ ዕለተ ሃገራዊ ፌስቲቫል ካብ መፋረቕ ወርሒ ነሓሰ ናብ ወርሒ መስከረም ዝተሰጋገረሉ ምኽንያት ካብ ሃገራዊ ፌስቲቫል መንእሰያት ናይ ግዜ ጋግ ከም ዝህሉ ንምግባር ከም ዝኾነ እውን ገሊጾም አምባሳደር ዘመደ ተኽለ ኣብ መወዳእታ ዞባታት ኣብ ፌስቲቫላት ዘቕርብኦ ትሕዝቶ ሓቀኛ ምስሊ ሃገርናን ሕብረተሰብናን ኣብ ምንጽብራቕ ዘለዎ ኣበርክቶ ከም ወትሩ ተገንዚበን ቆፈ ባህልና በርቢረን ትሕዝቶታትን ብዝለዓለ መሳጥነት ከቕርባ ኣዘኻኺሮም ኻፋልነት ናይ ኩሉ ህዝቢ በብዓቕሙ በብደረጅኡ በብቲ ዝሕተቶ ክገብር እቲ ለባው ኩሉ መዓልቲ ኣቦቱ ኣሎ ምስ ዞባታት ብዝከኣል መጠን ንውድድር ስለ ዝቐርባ ዘለዋ ዞበን እንታይ ትመስል ዞበን ከመያ እዛ ዞባ እዚኣ ካብ ዞባ ትበልጥ ዘብል ምቅረባት ሒዘን ክመጻ ከዓ ዝያዳ ከዘኻኽርተሊ ኣብዚ 9 መዓልታት ዝካየድ ፌስቲቫል ምርኢት ማእከል ትምህርትን ዳህሳስን ቆልዑ ደንበ ህፃናት ስእላዊ ምርኢት መሸጣ መጽሓፍቲ
ምርኢት ባዛር ዕላል ምስ ገዳይም ስነ ጥበበኛታት ምርኢት ፍሉይ ተውህቦ ከምኡውን ውዕሎ ኤክስፖን ካልኦትን ዘጠቓለሉ መሰናድኦታት ከቕርቡ እዮም። ሚኒስትሪ ጥዕና ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብ9 ነሓሰ ኣብ ከተማ ባፅዕ ንኣባላት ማሕበር ወሃብቲ ኣገልግሎት ቱሪዝምን ሆቴልን ጽፉን ብቑዕን ኣገልግሎት ንምቕራብ ዝሕግዝ ኣብ ጽሬትን ጥዕናን ዘተኮረ ኣስተምህሮ ሂቦም። እቲ ኣስተምህሮ ኣብ ኣታሕዛን ምቁፅጻርን ምግብን መስተን ምሕደራ ንብረት ኣታሕዛ መኽዘንን ዓይኒ ምድርን ከምኡውን ምክንኻን ጽሬት ገዛን መሳርሒታትን ዘተኮረ እዩ ነይሩ። ኣብ ክፍሊ ቱሪዝም ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሓላፊ ጨንፈር ምቁፅጻር ትካላትን ፍቓድ ዋኒንን ኣቶ ሙሳ ኢብራሂም ኣብ ዘስምዖ ቃል እቲ ኣስተምህሮ ኣካል ናይቲ ብቕዓት ወሃብቲ ኣገልግሎት ቱሪዝምን ሆቴላትን ንምምሕያሽ ዝካየድ ንጥፈታት ምዃኑ ጠቒሱ ኣገዳስነቱ ልዑል ከም ዝኾነ ኣብሪሁም። ኣመሓዳሪ ከተማ ባፅዕ ኣቶ ሃይለ ኣስፋሃ ብወገኑ ወነንቲ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ኣብ ኩሉ ዝካየድ ንጥፈታት ጥቡቕን ሓላፍነታዊ ምክትታል ክህልዎም ብምዝኽኻር ምሕዳር ከተማ ሕፅረታት ናይተን ትካላት ኣብ ምፍታሕ ከም ዝነጥፍ ገሊጹ። ሰልጠንቲ ኣብ ዝሃቦ ርእይቶ ኣብ ምሕደራ ስጋ ዘሎ ሕፅረታት ክማላእ ጉዳይ መጠጢ መካይን ቆላሕታ ክግበረሉ ዝብልን ካልኡን ለባዋታት ኣቕሪቦም። ገዲም ተጋዳላይ ብርጋደር ጀነራል ተመስገን በርሀ ብሕማም ምኽንያት ኣብ ውሽጥን ወፃእን ሕክምናዊ ክንክን ክግበረሉ ድሕሪ ምጽናሕ ብ6 ነሓሰ ኣብ መበል 71 ዓመት ዕድሚኡ ተሰዊኡ። ኣብ 1965 ዓመተ ምህረት ኣብ ትሕቲ ጽላል ተጋድሎ ሓርነት ኤርትራ ተወዲቡ ከም ኣካያዲ ኣካል ማሕበር ተምሃሮ ግቡእ እናማልአ ድሕሪ ምጽናሕ ኣብ ወርሒ ሚያዝያ 1965 ናብ መሳርሒ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተጋዳላይ ተመስገን በርሀ ክሳብ 1967 ኣብ ተዋጋኢ ኣሃዱታት ተመዲቡ ክሳብ ደረጃ ጸሓፊ ጋንታ ብምዃን ክጋደል ድሕሪ ምጽናሕ ኣብ ዓመቲ ንዝለዓለ ወተሃደራዊ ትምህርቲ ናብ ሃገረ ኢራቅ ተላኢኹ ን4 ዓመታት ዝተማልአ ወተሃደራዊ ስነ ፍልጠት ቀሲሙ ናብ ሜዳ ተመሊሱ። ብድሕሪ እዚ ኣብ 1971 ናብ ህዝባዊ ሓይልታት ዝተሰለፈ ሓርበኛ ተመስገን በርሀ ኣብ ቃልሲ ናጽነት ኣብ ምትእትታው ዘመናዊ ወተሃደራዊ ትምህርትን ምምስራት ኣሃዱታት ከቢድ ብረትን ከምኡውን ከም ተራ ተዋጋኢ ከም መምህር ሓላፊ ማእከል ስልጠናን ታዕሊምን ኣዛዚ ኣሃዱታት ከቢድ ብረትን ብዝተፈላለየ ጽፍሕታት ዝሰርሕን ዝመርሐን እዩ። ድሕሪ ናጽነት ድማ ኣብ ሚኒስትሪ ምክልኻል ከም ላዕለዋይ ኣወሃሃድ ስታፍ ስልጠናን ውዳበን ከበድቲ ኣጽዋር ብምዃን ክሳብ ዕለተ መስዋእቱ ንህዝቡን ሃገሩን ዘገልገለ ሓርበኛ እዩ። ገዲም ተጋዳላይ ብርጋደር ጀነራል ተመስገን በርሀ በዓል ሓዳርን ኣቦ ክልተ ውልዳትን እዩ። ስነ ስርዓት ቀብሩ ድማ ጽባሕ ቀዳም 11 ነሓሰ ሰዓት 10 ቅድሚ ቀትሪ ኣብ መቓብር ሓርበኛታት ኣስመራ ክፍጸም እዩ። ሚኒስትሪ ምክልኻል ብመስዋእቲ ገዲም ተጋዳላይ ብርጋደር ጀነራል ተመስገን በርሀ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱን መቃልስቱን ጽንዓት ይሃብኩም ይብል። ኣብ ምምሕዳር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ገዲም ተጋዳላይ ተስፋይ ተኽለ ብዝሓደሮ ሕማም ኣብ ሃገረ ጀርመን ሕክምናዊ ክትትል ክግብር ድሕሪ ምጽናሕ ብ30 ሓምለ ኣብ መበል 69 ዓመት ዕድሚኡ ተሰዊኡ። ካብ 1963 ክሳብ 1966 ናብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተወዲቡ ምስጢራዊ ስርርዕ ተምሃሮን ስራሕተኛታትን ከካይድ ድሕሪ ምጽናሕ ኣብ ወርሒ ጥሪ 1967 ናብ መሳርሒ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ገዲም ተጋዳላይ ተስፋይ ተኽለ ኣብ ግዜ ቃልሲ ንሓርነት ብዝተፈላለየ ጽፍሕታት ሓላፍነት ድሕሪ ናጽነት ድማ ፈለማ ኣብ ምምሕዳር ዞባ ዓንሰባ ዋና ዳይሬክተር ክፍሊ ቁጠባዊ ልምዓት ድሒሩ ክሳብ ዕለተ መስዋእቱ ድማ ኣብ ምምሕዳር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ኮይኑ ንህዝቡን ንሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ። ስውእ ተስፋይ ተኽለ በዓል ሓዳርን ኣቦ 3 ውልዳትን እዩ። ስነ ስርዓት ቀብሩ ድማ ጽባሕ ቀዳም 11 ነሓሰ ሰዓት 10 ቅድሚ ቀትሪ ኣብ መቓብር ሓርበኛታት ኣስመራ ክፍጸም እዩ። ሚኒስትሪ ዞባዊ ምሕዳር መዝናእቲ ገዲም ተጋዳላይ ተስፋይ ተኽለ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱ መሳርሕቱን መቃልስቱን ጽንዓት ይሃብኩም ይብል። ቀፂሉ ዝቐርብ ዜና ሃገራት ወፃኢ ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድም። ፕሬዚደንት ጋና ናና አኩፎ አዶ ኣብ መንጎ ሃገሩን ቻይናን ተመስሪቱ ዘሎ ድልዱል ናይ ምትሕብባርን ምትሕጋዝን ዝምድና ኣብ ቁጠባዊ ምዕባለኣውን ገስጋስ ልዑል ተራ ይፃወት ከም ዘሎ ሓቢሮም። ፕሬዚደንት አኩፎ ነዚ ዝገለጸ ምስ መደበር ቴሌቭዥን ሲጂቲኤን ኣብ ዝገበሮን ብ8 ነሓሰ ዝተቃልሐን ቃለ መሕትት እዩ።
زمدنا هاجرو مس تشاينا اب مصاي متن صفحاتنا زايدن ان حيلن كم زخيد تسفو مخانو زغلص بريزيدنت اكوفو تشاينا ابز وان زعبيت نغداويت مشارخ تغانا مخانا حبيروم تشاينا اب صلاتات حرشا تمرتي طعنا اندسترين تحت قرصن مس هاجرو تغبرو زلا متحبار اب معبالن بلصغنان لعل تراي صوت كم زلو دما ارديوم وعلامة تحبار تشاينا افريكان ابز مصورح مسكرم اب كتما بيجينغ تشاينا كقانع مدب كم زلو زحبرو صبصبات ابتو على منغست تشاينا مس هاجرات افريكا كهلونا يزدلي زمدنا مرحا غودنا كنصر تثبيت يغبر من محدار بريزيدنت ترامب كساب كلتشحن عسران تفراو حيلي استسمي مبل شارشاي چنفر حيلتات مكلخال هاجرو نمسرات وطينو يسرح كم زلو ب10 تنحسه افليتم نتوت ان متغبار زخيل دغف كاب بايتون مركاب يسرحلو خم زلو تحبير زلوم مختل بريزيدنت امريكا مايك بنس اتي كم حساب طراي صنح ممسرات طفراو حيلي ابايتا استكبروا الغزي كم زاخل بمحبار نمعواتو زلو امارايستات نمللاي يسرح كم زلو ارديوم اب تمساسال علت مينستري مكلخال امريكا مالت بنتاغون نتوتن كون مغبار كوستو زغبوم سغومتات زحازله مغلصي اوصيوم انت هنا ግን نتوتن زقاوم وغنات تهاجر اتمدب لعل فينانساو وصايتات زطلبن كاب قدامنታት كم زي يكونن بمغلاص يقاوم ولو ازي امريكا كتمسرتو وطينا زلا طفراو حيلي بقندو وحسنت نايتن عابي صتاو اگداسنت زلون ساتلايتات امريكان مشارخت هاجراتن نمرغاص زعلم مخانيوم كيلاتات تعودي زنصروم تشاينا بيلاروسن زبصحو سمع كاب فيزا نصا زخونه منقسقاس زيغاتاتن كاب لومي 10 حسه غبراو خم زخونه افليتن بتسمع مسرت زيغاتات كلتين هاجرات كابن نابن اب زغبرو مبصصاح ن30 معالتات بزي فيزا كصنحو كفقدلهم كله اب عمت لعلتيس معالتات كصنحو جن ايفقدلهم نيو اتفقاد نولقاوي نغداون ناي توريستن مغشا زطقال مخانو تحبيروم اتسمع بريزيدنت بيلاروس ابز حلف ورح سنه اب تشاينا ناي سراح مبصح بزفصملو اب منغو مرحت خلتين هاجرات كم تختمه يذكر بيلاروس مبل 13 مس تشاينا كاب فيزا نصا زخونه نا حزب منقسقاس سمع زختمت هاجريام اب اوروبا دما نسان مارينو سايبيريان بوزنيا هيرزغوفينا تختيلا مبل رابعيتيام امونغو امريكان تركن تفتير زلو دبلوماسياوي متفنان اب لعلي قطبا تركي الو توصلو اوريدو خم زلو تحبيروم بتي متفنان زياده تصلي زلو متن الشرفي حيلن باطيرا ترك مخانو زحبرو فينانسيان صبصابات متن شرفي ليرا تركي مس دولار كنصاصرن كله بتشعتن حسه ب2.5 مئتاويت كم زنكيت حبيروم ابواغا باطيرا تركي زر زلو مدخام نتي تفتير زلو متفنان بز لزبن مفتاح بشمونتن حسا مونغو سب مزي تركن امريكان اب واشنطن استخايد ركب بزي فرخم تبتنه ابز غلصل زليوم كلتين هاجرات دحرتي اب 2016 اب ترك استخايد فشل فتن علوا زمدنن እና شحكره كم زمص زملكتو صبصابات تركي زمدنا مس روسيا تشاينا نمعبال تسرح كم زلا يردوم بتشعتن حساب دوباو هند زوقع برتع زناب بزسعبو علقلق غاشاو حجن كال حدغاتاتن بوحدو 17 كم زموتن كالوت حيالو دهايوم طفيو خمزلون تحبيروم بتبارياو حدغا ب10 تاشحاز زغصر زيغاتات بزي مسل تريفوم كم زلوون يوزغلص كسعب زخل توسخ حدغاتات نمكل خال اب تخابي زركبا ديغاتاتن حصبتاتن لعل عقن بمملئن معاصيون متنفسينن كم زخفت كم التجبره تغليصوم اتي برتع زناب زعبل لخنتات اير كساب سوني 13 حسه قصل مخانو زملكت تنبيت كنتات اير كم زلو زحبرو سب مزيم كتال مترولوجي هندي متن زور عنوت كزايد كم زخل اميتم اللوم كابور حسنه بزغصل زلو زناب كرامات اب دوباو زوبا كيرالا طراي زاغيت 275 سبات كموتن كلو اب استات 27 هكتار حرشاتات دما كم زعنو صصابات يحبرون اب بورتغال تخسيتو زلو بارع مرور كاب قصصر وصاي بمخان ناب سفيح كبابيتات بملحامون كبيد عنت بمورادون باشحات زغصر سبات كاب بيت نبرتهم كم تمزابلو تحبيرهم قداي مينستر بورتغال انطونيو كوستا بشمونتن حساب ذهبو غايزتاو مغلصي نتب سلستن حساس تبغس بارع مرور اب تحت قصصر نموعال معالتات كوسد كم زغل بمتقاس زيغاتات كابتا افافي كبابيتات كليو اتحساسيبو
نتبارع نمقصار بهليكوبترات نفرتن مدفعت حاو مكاين استسنيو لعلي شحن 400 أبالات أهادتات مدفعت حاوي توافيرهم كم زلو كاي جلس انتلو ابتخاب تخسيت زلو برتعن درق النفاس جن نت مسرح أتقام جيرو خم زلو يجلس تبارع نابتي ببزح هاجر هو بزخنة دوبا وسناسن الجارفي جسو يسفح في حب مهلاو أب كتبات هاجر كسرات تصعيب خم زلو يزحبر منجست برتغال لابز حلف عمت استخستن هيوت 210 4 سبات زغزفن بارع مرر زورر عنوت داقم كيكست بمسقا نتبارع بزحصر وانا تحت قصصر نمو على سعرتات هيكايد كوانتلو زاقيت كعوت كم زيك عليه زغلات تنك تبارع اب تخابي تخسيتو زغنين كساب 43 ديجري سنتيغريد زبصحن برتع مقات مخانيو زغلات نسع استرالو زينا ومستنادو بستزازيم له زغصل فن ارتبي خدكاتو العدم برخم علتي سلام كبرات تعزبتنا كم يتنحكم علتاوي زينا سبورت نهم ناب الجيريا جيشا زقنيت هاجراويت كانتا اتلتيكس إرترا اتبابعي وصيت حذاء ناب هاجرا تمليسا كاب حدك سب حموشنا حسق لشنا عسرت شمونتن أب نيجيرياويت كتما أسبق كيد أب زنحم بالعسران حدن شامبيونا أتلتيكس أفريقيا لشنا عسرت شمونتن زيت ولا درت هاجراويت كانتا أتلتيكس إرترا ربع شمونتن حس رباد ناب هاجرا تمليسام تهاجراويت كانتا هاجراوي معرفون فرت أسمرا أبز بزحت الأوان حلفتي فدريشن أتلتيكس إرترا موقع أكباب لاجيرو منام كانتا أتلتيكس إرترا أبتنا نيجيريا تنحتا بأولمبيكاوي أتلت يمن هاي السلاسي أبو ردر حموش متر نحس لك تعتر كيلايام تي أولمبيكا أتلت بزيكازي أبو ودر 3,000 متر ستيبل تشيز 5 درجات تسرعو ودر كزازن كله أتلت عوتابت أبو ودر 10,000 متر شاد شاي أبو ودر 5,000 متر دما تشعي درجة بمحاز مسبول ساعات 10 أتلتات ودر زازيموم أبتا أقرا ودر كاب استساتفا دك أنشتيو أتلتات دما أتلت دوز شي تسفاي أبو ودر 5,000 متر نايشاب درجة أتبابعي وجد حمزقبا تاقرات كانتا نزكيرتو ودر عملكيتهم أصلت أنا يوسف قرماين مرحي كانتا ممهر سلمون أواجون أب زهابو مبرهيم أتلتات زبزح هاجراويان كانتات بسنكت زنبر ناي وردر قدم مدلاوات زقمات أددا دخامن كل المخانم نوصيتهم بالوتا كم زلو بمتكاس أتلتاتنا نزنبرم دخامات تصاويرهم زمزقبو وصيت زتابع منبر حبيرهم هاجراويت كانتا أتلتيكس إرترا أبت هاجراوي وردر 4 دك أنشت زركبهم 9 أتلتات ناي تراك وردراتا مكيادا يفلت زواريت وانشا ممحدار زبا ماكل من عترت اب منغو 10 غانتات سوبر ديفيجن كعس اغري زبا ماكل زكاد نيودي كام حلاف قطمات تمال حموس 9 نحسه فليموم تلما ساعات كلتا زقطما 4 سمران كوبانا سنبلنين كلتين حيال كلسا كايدن نعرفتي كوصا 5 دقائق مسترفن كوبانا سنبل بمنغدي نقفا تخل شوتو بزمزغبا حد بارو نعرفت مرحا وصيا دحر عرفتي ابز قصل صوتا 4 سمران معرت قبرا شوتو مركب سنبل دما شوتو موسخ صعرتات دحر مكيال 4 سمران ب 55 دقيقه بمنغدي توماس سمرس زرخبتا شوتو مسنبل حد بحد تم عراريا دحر استمزغب شوتو بزي منبارو 9 دقائق ودين حانتي كتحلف قدن سلازخونه نافص كل عمر حين 4 سمرة 4 تكتهر من كلها سنبل حانتي لعلي ورور كتوت كلها حانتي دمع حلا ولدات 4 سمرة هيرمون تولد أمكن وام سلازة 4 سمرة 4 بقلت بمعوات ناب زغطل صوتها محلفة أرقاقيت عام كاتسيلن ساعة 4 زغطنا آل تحريرن تيرابولنين بقلتيو حيال ورادرنت نتنبر آل تحرير أب 25 دقيقة مرحنة تتفزا بمنقدي إنهم داني رخيبام
تيرابلون أب 44 دقيقة مع تقبر دانيال تصقاي حزوا زخد بتخلقلتي آل تحرير زمخنت نبرت عرفت دماء بمرحنة آل تحرير حد بالوزام دحر عرفتي أبز غصل آل تحرير كل تشوتاتها ب7 دقيقة ناهم دانيال ب9 دقيقة دانيال سمون بزمزقبون سلست بادو رتع وزام آل تحرير 4 سمران دماء ناب زغصل صوتا سجرن أولي كام حلاف زواري توانجا صباح سمت كاب ساعات كلتات حزو أدليس جزاباندا كمون كعباري مس أسمرا بيرا بزكاة صوتا كقص اليوم ኤርትራውያን ተቀዳደምቲ ዳንኤል ተክለ ሃይማኖትን ናትናኤል ብርሃንን ዝሳተፈው ዘለው ቱር ፖለን 2018 ተማር ሐሙስ ብናይ ሻድሻይ መድረክ ውድድር ቀጽሉ ነይሩ ናይትማል መድረክ ተቃደምቲ ካብ ካዛ ኮፔን ተበጊሱ ኣብ ቡኮዊና ተርዛንስ ካስተዛዘበትን 129 ኪሎ ሜትር ርሕቀት ዝነበረ ውድድር ማካይዶም እዛ መድረክ ክልተ ነጥቢ ዘውህብ ውድድር ሰስርዓ ብምንባራኻ ኣብ ተቃደምቲ ናይ ግዜ ፍልሊ ኣውፅኣያ ተቃደምቲ ኣብ ሰዓት 39 ነጥቢ 49 ኪሎ ሜትር እናረገጽዮም ናብ መዛዝም ሕንጻጽ በጺሖም ኣብ ሞዳታ ከዓ ኣውስትሪያዊ ጆርጅ ፕሬድለር ምስ ካብኡ ምፍላይ ኣብዮም ዝወዓሉ 8 ተቃደምቲ ብግዜ ከይበለጸ ኸቲሉ ቀዳማይ ኮይኑ ተዓዊቱ እዚ ኣውስትሪያዊ ተቀዳማይ ክለብ ግሩፓ ما FDJ نودرو بثلاث ساعات 16 دقيقة بعد حدا كالتني فتسيموهم بلجيما وتقدم كلب بورزا هارنغ سكرو إيمانيل بوتشمان بولنداوي ميتشل كياتوسكين ناي تيم سكاي كاب عوت أوسترياوي جورجي جزي خيد حرو ناي كاراين سال سنتر تحزم نودرو زازيمهم أبزين مبل 75 جزي أبز كاتزولو تور بولونيز ساتفو زلو إرفراون تقدمتي زمزقبو وزي تمسين ملكات تقدم كلب كوفي دانيال تقلامانوت كاب عوت 4 دقيقة 44 كادت انحرم مبل 24 درجة كعزن كلهم تقدم كلب دايمش داتا ناتني البرهنقة كاب عوت نايجزي مدرخ 8 دقيقة 4 كلتن كالت انحرم مبل 26 ترتحزو وددر زازيمهم مبل 75 جزي زكاتزولو تور دي بولونيز 2018 بولنداوي تقدم كلب سكاي ميكيل كتاوسكي ب 10 ساعات 51 دقيقة 24 كالتن بممرحلن بيج أملاك ودان كله بلجيماوي تونس دالنكا 16 كالت جورج بينتكا 24 كالت انحرم زقتل وزلو يوم أبزا مالا دانيال تقلامانوت كاب مرحنايزي وددر 6 دقيقة 35 كالت انحرو كاب زنبر 54 نبر 4 كلتن كريبن كله بتمثالي ناتنايل برهنقة 19 دقيقة 55 كالت انحرو كاب زنبر 8 درجة 9 مثال للعل ديبوم أبنى نتبي بلجيماوي تقدم مايكل برهان سكرو باسكال أكر كمان ب 66 نتبي بممرح أن توهب قتل مالا أبزبان ودوازلو تقدم يوم بولنداوي لوكاس أوسيان نام بس عقب ب 57 نتبي يمرح لهم نزي بيوسي اي كلت حيلي فرس معك انزلو تربولون كلبا السنة ب 60 كلتن ساعة 20 كلتن دقيقة 10 قلت كالت الدماء تمرحو زلا قانتايام تعزبتنا نلومي علات زي تدالو زينا سبورت أبزي تزازيم اللوم